پہ اللہ پاکیں بخشندہ مہربانیں نام ءَ۔ واجہ القصہ من دلمانی شروع کنیں، چاریں باریں چے کن باریں۔ حضرت آدم، بسم اللہ الرحمن، حضرت آدم علیہ السلام، ابو البشر علیہ السلام، اللہ تعالی چہ، اللہ تعالی نے شش روچ توکا چھ دن میں آسمان و زمین کو قائم کیا۔ اللہ تعالی شش روچ توکا آسمان و زمینی اڈ کتگا۔ پھر پدا آسمان کو سورج، چاند، تاروں سے رونق بخشی۔ پدا اللہ تعالی آسمان چہ ماہ و روچ و ستارہ چہ خوشنما کتا و رونقی داتا۔ زمین ہم، زمین سرا ہم کوہی قائم کتاں، کوہی جتگاں چو میک پیما زمین سرا اوشتارینتگاں۔ مزنیں مزنیں دریا اڈ کتگاں، تالاب و تالاری اڈ کتگاں، مزنیں مزنیں آپ جاگہ، یعنی آپ حوضی اڈ کتگ مزنیں مزنیں و کانیگے اڈ کتا، چشمہ اڈ کتا کہ کانیگاں چہ آپ در بکی و آسمانا چہ آپ گواری رچیتیں کہ ہور گواری مردگیں زمین ءَ زندگ کنتیں۔ ہور کہ گواری مردگیں زمین کہ مرتہ، درچک چیز کہ رودی زندگ بی، دگہ سرسبز بی۔ و جان آئی توکا کئیتیں وقت درچک رودی۔ پدا ہمے پیما، ہمے پیما درچک و دار و گل و بو و وشبو چہ ہر نیمگا در کئیت و مردمئے دماگاں رسنت و درچک سرسبز بیت و بہار بیت و رنگ رنگیں گل و گیاہ و رنگ و خوشبو، رنگ رنگیں گل، مختلف رنگ رنگیں و مختلفیں ہر رنگیں گل و گیاہ، درچک و کاہ و سرسبزی چہ ہر نیمگا کہ آہانی خوشبو چہ مردمئے پونزا رساں و ہر پیمیں خوشبو تو محسوس کنے۔ ہر رنگیں خوشبو، درستانی رنگ یک آ دگرا جدا جدا ایں، اشی رنگ دگرے، آئی رنگ دگرے، رنگ رنگیں درچک و داراں اللہ تعالی اڈ کتاں کہ اشانی خوشبو ءَ چہ تو چنچو تئی مثلاً پونزا تئی دماغ ءَ رسنت، چہ اندازہ تو سرحال و سرحال بئے۔ لیکن اللہ تعالی ءَ کہ اے مزنیں زمین پہ چتو اے دنیا، اے انسان کہ ہچ چیز ءَ چہ خالی نہ، چہ سبکاں سر ءَ چہ، چہ چی ءَ چہ، چی واسطہ دنیا و زمینی اڈ کتگاں۔ لیکن اللہ تعالی اے وسیع زمین کہ اے دنیا و انسان ہچ چیزا، ہچ رازا چہ خالی نہ کہ خالی ءَ آئی ءِ زمین ءِ سرا کہ انسان ءِ ہچ اتا پتا نیست، چہ کجا چہ دنیا توکا اللہ تعالی انسان آورت کہ نہ نظر توکا، فکر توکا اتکا کہ انسان رو زمین توکا، یہ بھی نظر نہ آتا تھا، نہ یہ مکانات تھے، نہ باغات۔ اے فکر توکا نہ چین مکانے بیتا، نہ چین باغے بیتا، نہ چین محلے اودا بیتا۔ و نہ آدم و نہ آدم زاد۔ اے زمین سرا نہ مردم ہستا، نہ مردمی چک۔ اے زمین سرا ہچ چیز نیستا۔ یہ زمین ایک لک و دک میدان، میدان تھی جس کا کوئی، یعنی ہچ کسے، یعنی ہچ کسا، جس کا کوئی اور ہچ پیمیں اور وہ ہنسنا پڑی تھی، کوئی اس کو آباد کرنے والا نہ تھا۔ اے زمین وشی انچو کپتہ بیتہ، ہچ کسی آباد کنوک نیست، اے فکرا کہ زمین آباد بکن۔ او زمین آباد بکن، چطور آبادی بکن؟ و ہمے پیما زبینی اوشی انچو کپتہ بیتہ، کسا چہ انسانی ذات نہ بیتہ، چطور کہ زبین آباد بکن۔ ہمے پیما اوشی کپتہ بیتہ۔ کوئی اس کو آباد کرنے، ہچ کس کہ اشیا آباد کنوک والا کہ نبیتہ۔ روچ سورج جب صبح، روچ وقت کہ صبح بیتیں، چماں پچ کنت و اور اپنی چہرے سے نقاب، صبح کہ بیتیں روچ وتی چماں پچ کنت، چہ وتی دیما چہ نقابا دیر کنت، الٹ کر۔ یعنی دیما ترینی زمین چاری، زمین پر نظر ڈالتا، زمین چاری تو اس کو سوائے، یعنی گرچہ یعنی میدانی، صافیں میدانی ہست، جنگل و کہ ہچ بہ نظر نیاتکن، ہچ چیز نہ جنگلی ہست نہ چی، اشکیں بیابانی پٹ یا تمام زمین کہ ارد و گرد دور تا دور ہمیں زمین چکر، اگہ تو گوشی بجتیں چکر بجتیں بترتینے، تب ہم اشیا ہچ اس کو کوئی انسانی صورت دکھائی نہ پڑتی۔ یعنی زمین سرا دور تا دور تو بترتے یا انسانی تی چم نظر نیات کہ انسانی ذاتی کہ نبیت، انسان چہ کجا چم نظر کئے؟ آخر کار، آخر کار تمام روچ بترتینے تو، تمام دن پر پرا کر۔ شپ بیتیں، تمام روچ تو بترتینے، تمام درستیں روچ، روچا داں شپا تک سمیٹ، مغربا تک تو بترتیں، ہر جا برپتینے۔ مغرب کہ بیتیں، روچ وت چماں گوشی گری ٹپینی، یعنی شپ بیتیں، مو چپا لیتا۔ دیما وتی چیر داں، دوپ وقت کہ روچ رو، دوپ کہ جاتی ہے، تارے اپنا بے پناہ لشکر لے کر آسمان پر چھا جاتے، وہیں سے اپنے رونق۔ اشی وقت کہ روچ کہ رو، شپ کئیتیں، شپ کہ بیتیں، گڑا استار وتی لشکر ء زیراں، استار درستیں وتی لشکر ء زیراں، روچ کہ روتیں، استار درستیں وتی لشکر ء زیراں، بے پناہیں لشکر ء گوں وتیگا کہ درستیں آسمان سرا ہر نیمگا تو چماں سک بکنے بچارے، ہر نیمگا استار تو گندے۔ ظاہر بینتیں، وتی رونقا مثلاً لگن گروک ورگا۔ درستیں مثلاً آسمان لگی گروک ورگا۔ دکھاتے اور زمین کو نگاہ غور سے دیکھتے، یعنی ہمے پیما وت چم ء گوں زمین ء جتگ و زمین ء چاراں کہ کوئی ہے جوان، ہستیں چین جوانی کہ خوبصورت و جگمگاتے چہرے، چہروں کی تعریف کرے۔ کوئی ہے جوان خوبصورت، خوبصورت قندیلیوں کی قدر کرے، لیکن ان کو بھی کوئی اپنا قدردان نظر آتا۔ ٹھیک ہے۔ ہستیں زمین سرا کسے کہ اے چراگ، اے نور، اے استار کہ چو گروک ورگن دنیا دو روشن کتا، شانی قدر قیمتا بزان، شانی تعریفا بکن کہ چویں کنڈیلاں، چوشیں خوبصورتیں چراگاں روشناں دنیا دو روشن کتا، ہر نیمگا گروک ورگن، برق جنگن و تارے ابھی جگمگا رہے تھے کہ چاند پوری اب و تاب کے ساتھ نکلا اور ساری زمین پر اپنی رخ روشن کا اجالا۔ پھیلا دیا۔ انگہ استار وشی گروک ورگاتاں، ماہ درات، ماہ کہ درات، ماہ چہ وتی نورا چہ استارانی ہم نوری گار کو، کل دنیای چہ وتی نورا چہ روشن کت۔ شپی تمام روشن کت و ہمے پیما کہ درستیں دنیا لگے گروک ورگا، مگہ ہر نیمگا بے سود ء کہ کسے نیست کہ شانی نظارہاں بچاری کہ ماہ ہاں چہ مردمی ہا کہ ماہ قدر قیمتا بزان۔ نیست کسے کہ شانی قدر قیمتا بزان۔ آخر گوشی داں صحبا تک، داں صحبا تک ہمے پیما تارا، یعنی استار، استاراں ہاں ہر نیمگا گروک ورا لگتاں، ماہ ہمے پیما وتی خوبصورتیں نوری دنیا سرا ایر کتا، دنیا درو چمکگا، گروک ورگا، بے پناہ دریا سمندر کہ جن کا کوئی اور آئی پیمیں مٹ نیست کہ جن کی جس کا کاجل تھا۔ ہمے پیما گوشی وتی نوری دنیای کلاں روشن کتگ۔ یکے ہست کہ اشانی تعریفا بکن، اشانی دعا و ثنایا بوانی، اشانی تعریفا بکن کہ ماہ چو خوبصورتیں و استار چو گروک ورگیں و دریا ہنچو وقت ماہ نور، استاران نور و دریا سرا کپت، دوگنا بیت، یعنی دو برابر۔ تو استاراں کہ دریا تو گندے کہ تو گندے استار آسمان نہ، دریا توکا ظاہر۔ ماہا گندے ماہ آسمان نہ، دریا توکا ظاہر، دریا توکا گروک ورگیں۔ کسی ہست اشانی تعریفا بکن؟ و جہاز و میل گوشی آ ٹیم ہست کہ دریا سرا بروانت بیایاں۔ لیکن ہچ کسی نیست کہ اشانی قدر و قیمتا بزانتے۔ مگہ آیا ہم کہ کشتی ہستہ کہ سفر بکنتیں، جہازے بیتیں، وتی منا اے دیم آ دیم دریایگا کشتی ہم بیایاں، بروان بیایاں، ہچ کس نیستہ کہ کشتی بترنی، کشتی اڈ بکن بترنی، دریا سیل بکن۔ چلاتا ان کی دریائے موجانی سرا بروتیں، جہل برز ببیتیں، آپ ہمے پیما روان ببیتیں و ہوا وشیں گوات چہ ہر نیمگا بیایتیں و ہمے پیما موجانی تماشا بکنت، بچاریت و سیل بکنت۔ موسم بہار بیتیں یا موسم بہار برو دگہ موسمے بیتیں، ہمے پیما گوشی دنیا کسے نیست کہ اشانی تعریفا بکن۔ مجا کلیپ مزن بچار، چونکہ 13 لکھتے ہیں۔ من کلا من دیم مرا چطور نا۔ واجہاں شما اشیا ہمدا استاپ کنیں باریں۔ ہر نیمگا وشی مرگے یا بلبلانی آواز یا چمنانی خوشبو ہر نیمگا کہ چست بیگا، ہچ کسی نیست کہ اشاں آوازا چی و ای بلبلانی و درچکانی گلانی خوشبو چی، آئی آواز یعنی آنی بوان چی آئی پونزا برساں، آیا وشیں حالے برسی، ہچ کسی نیست کہ اشاں اے باگاں، اے کہکیاں و اے کوہاں و اے دریایاں و اے کشتی یا ببیتیں، کشتی اڈ بکنتیں، دریا توکا برو سیلے بکن۔ ہچ چیز گوشی نیست۔ زمین ذرہ ذرہ، گوشہ گوشہ، زبان حال، ہمے وتی، یعنی وتی زبان زبین وشی حال کتو کہ ما اللہ کہ یک مزنیں نعمتے ہستوں کہ ہچ کر نیستیں۔ کسی ہا اے زمین سرا کہ منی جوابا بداں کہ گوشی منون من اے درو دنیا و زمین گوشی درو ما اڈ کتگاں۔ اے دریا، اے کوہ میری پیدا کی ہوئی، نادر و نایاب چیزوں سے فائدہ اٹھائے، مگر اس کو جواب دینے والا بھی کوئی نہ تھا۔ کسی ہست کہ اللہ تعالی جواب بداں، انچو زمین دنیا گوشی من ذرہ ذرہ، گوشہ گوشہ درو ما اڈ کتا، کسی ہستی منی جواب بدانت کہ زمین سرا کئیں؟ کہ اللہ تعالی جواب دے، گوشی کس نیست کہ اللہ تعالی جواب بدانت۔ چین چیز ما اڈ کتا، کسی ہشان یعنی استفادہ بکن، نادر و نایابیں چیزاں کہ ما اڈ کتگاں، کسی ہا جواب بدانت؟ بوشی، گوشی، آپ پانی کہتا تھا کہ میں اللہ کا ایک بڑا عطیہ ہوں۔ گوشی، آپ لگے ہبر کنگا کہ ما اللہ تعالی یا مزنیں چیز عطا کتا، اللہ تعالی منا اڈی کتا کہ ہر کس منا بوارتیں سیراب بیتیں، سیر بیتیں، منی مزہ بکن، آپ مزہ بکن۔ ہمے پیما شیرن، شیرنی آئی دل توکا نندی کہ چہ آئی تعریف چے و مزہ چے، مزہ بزیری، لیکن ہچ کس کہ جواب، ہچ کسا جواب نہ دات۔ کسی نیست کہ اللہ تعالی جواب بدات۔ جواب کئے دنت؟ انسان ہوتے تو جواب دیتے۔ گوشی انسان بیتیں تو انسان جواب داتگا۔ ہمے پیما کہ اے درستیں دنیا، اے درستیں چیز کہ انسان کے لیے ہیں، اے درو پہ انسان واسطہ اڈ کتگاں۔ انسان کہ انسان ضرورتیں چیزاں کہ اللہ تعالی اڈ کتگاں۔ و انسان ہمے پیما تمام پرشتہ بیکار، پرشتہ تو پرشتہ لگتاں گوشگا، فرشتوں کی دنیا، پرشتہانی دنیایا آہاں اندازہ آ تمام نورا چہ اڈ کتہ بیتہ کہ آہانی ضرورت نہ آپے، نہ دریائے، نہ کوہانی، انسان اشاں استفادہ کنتے۔ آ چہ نورا اڈ کتگاں و ورگ و نہ وراں۔ آ انچو وتی عبادت اللہ گا مشغولاں۔ آن ٹکانہ اشی آسمان سریں، آن ٹکانہ دا زمین سر نہیں، زمین سر بیان برندن زندگی بکنن۔ اشی ہمے پیما پرشتہ واجہ شما ہمدا بدارے، چاروں بارے دیمی چیا، اوہو، باز بی من کنا سلامت باتی۔ بارو من وتی گوشی نبی، اے گوشی کہ ما سلامت باتی، چاروں بارے۔